اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا، دليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرجهم وسع مخرجهم. اپݨی اپݨی دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله، رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيع ذنوبنا أبي القاسم محمد۔ محمد المصطفى وأشرف الأنبياء والمرسلين۔ اچی صلوات۔ دعا ہے مالک کون و مکان، بانیان مجلس دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، نذر نیاز اپݨی خصوصی بارگاہ وچ قبول فرمائے۔ اور مولا بانیان دے جتنے مرحومین ہن، انہاں دے درجات بلند فرماوے، شہدائے کربلا دا سایہ نصیب فرماوے، اور انہاں دا سفر آخرت بے خطر فرماوے۔ تساں تمام عزت دار مومنین، مومنات، سادات، غیر سادات دا دربار عالیہ چ ٹر آیاں، مالک منظور تے مقبول فرمائے۔ اللہ تعالیٰ نے جیڑھی مومنین واسطے جنت بݨائی ہے، جینوں بہشتی آہدن، تے جنت جنت، جیندے واسطے لوگ بڑی کوشش کر رہے ہن، محنت کر رہے ہن کہ اساں جنت جاوݨے۔ اس جنت دے اٹھ دروازے۔ اٹھ۔ ساری جنت دے کتنے دروازے؟ اٹھ۔ ست دروازے ساری دنیا واسطے، ہک دروازہ صرف قم اچ رہݨ آلے لوگاں واسطے۔ اللہ تہانوں وسدا رکھے۔ قم ایسی عزت مآب نگری ہے جتھے ہک بی بی the مسکن ہے قم۔ اس بی بی the لقب ہے کریمہ اہل بیت۔ سخی تے کریم وچ بڑا فرق ہوندا ہے۔ سخی ہور ہوندا ہے تے کریم۔ سخی اس نوں آہدن جیڑھا پہلے اپݨیاں ضرورتاں پوریاں کرے تے جیڑھا بچے او ضرورت مند نوں ݙے۔ تے کریم اس نوں آہدن جیندے کولوں منگݨا ہی نہ پووے۔ اے بی بی ہے کریمۂ اہل بیت۔ اس بی بی دے اتھے جتی دی برکت نال قم والیاں واسطے معصوم فرمایا کہ جیڑھا بندہ قم رہ کے، قم اچ مر کے دفن ہوسی، اوہدی بخشش تے شک کرنا فعل حرام ہے۔ اور تیرے اٹھویں امام فرمایا، میری اے ایسی عزت مآب بھیݨ ہے، اگر محشر والے دن چاہوے تاں اپݨے سارے منݨ والیاں نوں جنت بھیج سڳدی ہے۔ اللہ۔ اور بی بی the ہک دوسرا لقب ہے معصومۂ قم۔ اس بی بی نوں مت کوئی سمجھے جو اے ستویں امام دی جو بیٹی ہے، نہیں، دادی جتنی عزت رکھدی ہے رضاع دی بھیݨ۔ ناویں امام فرمایا، اے کتاب دا ناں بھی کریمۂ اہل بیت۔ پہلے دو ترے صفحیاں تے معصومین دے فرمان۔ ناویں امام فرمایا، اگر کوئی چاہندا ہے جو اساں محمد دی دھی دی اصل قبر دی زیارت کریے تاں او قم لڳا جاوے۔ بڑا تھوڑا ٻولیندے پئے ہو۔ چلو، حضرت عیسیٰ نبی، حضرت عیسیٰ، عیسیٰ روح اللہ ہے نا جی، سیکنڈ لاسٹ نبی، آخری نبی تاں ساݙے ہن، تے انہاں توں پہلے حضرت عیسیٰ ہے۔ تساں ساریاں سݨیا ہے جو حضرت عیسیٰ نوں اللہ ہک معجزہ ݙتا ہئی، او مٹی دے پرندے بݨا کے ہتھ تے رکھ کے پھوک مریندے ہن، پرندے اݙ ویندے۔ سݨیا؟ ایئں کرو، ایئں۔ یار، اے معجزہ تاں ہر کہیں پڑھیا ہے۔ تساں ساریاں سݨیا جو حضرت عیسیٰ نبی مٹی دے پرندے بݨا کے ہتھاں تے رکھ کے پھوک مریندے ہن، مٹی دے پرندے اݙ ویندے۔ اے جیڑھا پرندیاں دی مٹی اچ پاݨی ملدا ہئی، اے حضرت عیسیٰ قم دی نگری چوں لے ویندے۔ اللہ تہانوں وسے رکھے۔ ہݨ قم دی مٹی دی عزت دا پتہ لڳا۔ اے حضرت ساݙے بہت بڑے مجتہد ہن، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ آغا شہاب الدین مرعشی، بہت بڑا نام ہے، بہت کائنات عالم وچ۔ انہاں دی مزار بھی بی بی the حرم وچ ہے۔ اور دنیا دا سب توں وݙا لائبریری، کتب خانہ آغا مرعشی دا ہے۔ اے نجف دے رہݨ آلے ہن، نجفی ہن۔ اے پھر اتھوں شفٹ ہو ڳئے قم۔ 35 سال قم رہے۔ تے جیڑھے ویلے رات نوں دروازہ بی بی the بند ہوندا ہئی، تاں اے دروازے تے ٻیٹھے رہندے ہن۔ صبح جݙاں بی بی the حرم دا ٻوہا کھلدا ہئی، سئیݨ دی ضریح دا پہلا زوار ایہو مجتہد ہوندا ہئی۔ ایران جو بھی اس دی اپݨی سوچ ہے، اسلامی ملک ہے، ساݙا اپݨا ملک ہے، مگر اتھے جیڑھے رشتے ہن اساں مومناں دے، جنہاں دی وجہ توں اساں ایران وینے ہیں، زیارتاں ٻہوں ڈھیر ہن، مگر دو سرداراں دی وجہ توں جیڑھے مشہور ہن، ہک معصومہ قم اور ہک مشہد وچ رہݨ والا سردار، جیندا نام بھی علی ہے، لقب بھی علی ہے، جیڑھا علی علی ہے، علی رضا علیہ السلام۔ تو میں معصومہ قم سئیݨ دا موضوع لے کے تے بی بی the ہک قصیدہ پڑھدا۔ مصائب تاں ہر کہیں پڑھے تے قصیدہ کسے ناہی پڑھیا۔ میں پورا قصیدہ بی بی the لے کے مومنین نوں سݨاوݨ واسطے۔ اے مخدومہ ہے معصومہ ہے، قصیدہ پڑھدا ہاں۔ کیا پروگرام؟ فضائل پڑھ رہی ہاں، فضائل۔ جی ہاں، جی ہاں۔ نہیں، پہلا پڑھ لوی نا، مڑ ویکھ لیساں اڳے کتنے پڑھنے۔ مخدومہ ہے، معصومہ ہے، شہزادی شرم و حیا دی ہے۔ مخدومہ ہے، معصومہ ہے، شہزادی شرم و حیا دی ہے۔ مخدومہ ہے، معصومہ ہے، شہزادی شرم حیا دی ہے۔ مخدومہ ہے، معصومہ ہے، شہزادی شرم حیا دی ہے۔ مخدومہ ہے، معصومہ ہے، شہزادی شرم حیا دی ہے۔ موسیٰ کاظم دی بیٹی ہے اور لاݙلی بھیݨ رضا دی۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ جݙاں ایہو جہے موضوع دے قصیدے پڑھیون تاں وت اتنی داد ہوندی ہے۔ میں تہاݙے کول داد لے لینا۔ ہݨ اڳے تاں میں مجلس پڑھنی کوئی نہیں۔ جیڑھے سردی توں ٹھرے ٻیٹھن، انہاں دی سردی لہا کے جاوݨا چاہیدا ہے۔ مگر چونکہ تساں پہلی دفعہ سݨدے پئے ہو معصومہ قم سئیݨ دا قصیدہ، تاں او عزت، او عظمت، او مقام، او بھی ذہن اچ ہے۔ تے فضائل جو ہے، معصومہ قم دا ہمیشہ حوالہ ہے مصائب نال۔ اس واسطے کجھ بندے حیران ہن، میں بی بی the شان اچ قصیدہ کھڑا پڑھداں، موسیٰ کاظم دی بیٹی ہے اور لاݙلی بھیݨ رضا دی ہے۔ بیٹی ہے۔ سئیݨ دے قصیدے دا پہلا شعر پڑھداں۔ اے بی بی حق دا نور ہے، اے بی بی حق دا نور ہے، معصومہ قم مشہور ہے، معصومہ قم مشہور ہے، آصف دی سوچ توں دور ہے۔ اے غیرت ہے پنج بحراں دی اور پاک شبیہ زہرا دی۔ جی او۔ ہتھ اچے حیدری۔ بسم اللہ۔ مہربانی۔ اے غیرت ہے پنج بحراں دی اور پاک شبیر۔ اللہ امام حسین تہاݙا ٹرایا قبول فرماوے۔ قم جاؤ، مشہد جاؤ، لڳدا ہے نا جو بندہ جنت اچ آ ڳئے۔ جنت دے مالکاں دی جاگیر ہے، جتھے چاہون جنت بݨا ݙیون۔ کیوں جی؟ مگر صرف ایران دی بات آوے تے بی بی معصومہ قم دا ذکر نہیں ہوندا، بی بی the بھی ہوندا ہے تے مشہد مولا دا ہی ہوندا ہے۔ قم اچ بھیݨ، مشہد اچ بھرا۔ کیا بیٹا سݨنا ہے؟ بھائی دا عرش تے راج ہے، بھائی دا عرش تے راج ہے، ہمشیرہ دا جڳ محتاج ہے، ہمشیرہ دا جڳ محتاج ہے، رکھی ݙوہاں سب دی لاج ہے۔ قم مشہد توں عرشاں توڑی، بس شاہی بھیݨ بھرا دے۔ سارے ٻولو۔ قم مشہد توں عرشاں توڑی، بس شاہی بھیݨ بھرا دے۔ قم مشہد توں۔ سبحان اللہ۔ عرشاں توڑی، بس شاہی بھیݨ۔ جیݙا وݙا ہی بندہ تعارف کرا لوے، حسب نسب ݙسݨا ضروری ہوندا ہے۔ حسب نسب ݙسیا جاوے تاں پھر مکمل تعارف ہوندا ہے۔ میں معصومہ قم کھڑا پڑھداں، میں بی بی the حسب نسب ݙسیناں۔ اے ݙوہتری نبی دے شاہ دی، اے ݙوہتری نبی دے شاہ دی، ہے پوتری شیر خدا دی، ہے پوتری شیر خدا دی، دھی عزتاں والی ماں دی۔ اے طاہرہ ہے قرآن ترا، کیوں جو آیت انا ماں دی۔ سبحان۔ ہوئے علی ساݙی زندگی دے نال اے۔ اتھے بھی تے اڳاں بھی، اس دنیا تے بھی تے اس دنیا تے۔ علی ساݙی زندگی دے نال اے، نال اے۔ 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 علی ساݙی زندگی دے اتھے ہی تے اڳاں ہی۔ علی ساݙی زندگی دے نال اے، نال اے۔ علی ساݙی زندگی دے نال اے، نال اے۔ علی ساݙی زندگی دے نال اے۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ آکھو۔ علی مولا، علی، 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 علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ توحید۔ دھڑکݨ آئے، دھڑکن ٻولیاں علی علی۔ اچا ٻولو حیدری۔ سارے ٻولو۔ مہربانی، مہربانی۔ مولا تہانوں وسدا رکھے۔ میں تاں ساہ ہی نہ لوݨ ݙیندا ہویوں۔ غازی تہانوں رنگ لاوے۔ جیڑھا حق ہوندا ہے، جیڑھا سچ ہوندا ہے، او ہمیشہ سچ ہی رہندا ہے۔ تے میں آہداں نا، پیر ایسا بݨا جیندا چار بندیاں اچ ناں آوے، مرید دا سر تلے نہ ہووے۔ پیر ایسا نہ بݨاویں جیڑھا محشر والے دن توں آکھیں کئی کریں آ، تے او آکھے میں تاں آپ ٹنگیا کھلاں۔ کیوں جی؟ بندہ آکھے میں تاں سائیاں دی ولایت دل اچ رکھنا، مگر کوڑیاں نوں وی منینا۔ میں آہنا 1000 کوڑا ٻیٹھا ہووے نا، 1000، تے کوڑیاں نوں چائی ٻیٹھا ہووے۔ او آکھے میرا کوڑا ہے پیر، تے او آکھے میرا ایݙا پیر ہے، تے ایݙا پیر ہے۔ تے وچ ایہو ٹوپی آلا، اے چھوٹا۔ ایہو ٻچہ ہی ونڄ کے، ایہو تاں تینوں اعزاز ہے مومن نوں۔ ایہو ٻچہ ہی 1000 کوڑے نوں چپ کرا کے آکھ سڳدا ہے، میرا چیلنج ہے مینوں ہر فرقہ کوئی ایسا پیر وکھاوے، تابوت دے وچ وی خود ہووے اور خود تابوت اٹھاوے۔ ہتھ اچے حیدری۔ بڑی مہربانی۔ اللہ۔ یا یا۔ سارے ٻولو۔ مردہ۔ بے شک۔ اللہ تہانوں وسدا رکھے۔ آکھ سڳدا ہے، اے ٻچہ ہی آکھ سڳدا ہے، میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر وکھاوے، تابوت دے وچ وی خود ہووے، اور خود تابوت اٹھاوے۔ میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر وکھاوے، تابوت دے وچ وی خود ہووے، اور خود تابوت اٹھاوے۔ ونڄ نجف ذرا تینوں علم ہوسی، نوکر دی ڳل صحیح ہے۔ آئے مہمان کوں بن منگیا ݙیندا خیرات علی۔ جیوو۔ ڳل صحیح ہے۔ آئے مہمان کوں بن منگیا ݙیندا خیرات علی۔ اے ہے عہد حلالی دا، ہر ہک مست موالی دا۔ اے ہے عہد حلالی دا، ہر ہک مست موالی دا۔ مر ڄاݨے پر نہیں چھݙݨا بوہا نجف دے والی۔ 15 مارچ، پچھلے سال ہی میں نام پڑھ سڳیا، تے اس سال تے ہر حالت پڑھݨی ہے۔ گھالی، وستی گھالی، ضرور۔ 26 ذی الحج وی ہے، 28 مئی وی ہے، جیویں جیویں سائیں نوں منظور ہوئے پڑھیندیاں ویسن۔ گھر آلی ڳالھ جو ہے، ہݨ جیڑھا مسئلہ ہے، مصیبت ہے، او اے ہے کہ انہاں کوڑے منہ آلیاں نوں مڑ سانوں ݙسݨا پا، انہاں نوں کیڑھا پتہ کون ہے جئیں اپݨا تابوت آپ چائے۔ کیا پتہ؟ تاں پھر او بھی سانوں ݙسݨا پوسی، جرار وی ہے، کرار وی ہے، اس دنیا دا، اس عالم دا مختار وی ہے میرا مولا۔ ہر مومن دا مولا ای سلطان وی ہے۔ کوئی شک نہ کر، قرآن وی ہے میرا مولا۔ ہر مومن دا مولا ای سلطان وی ہے میرا مولا۔ خالق توں ݙر، کوئی شک نہ کر، قرآن وی ہے میرا مولا۔ تینوں ݙیسن مفتی کی جامع حب حیدر پیر۔ تینوں ݙیسن مفتی کی جامع حب حیدر پیر۔ تیری قبر دے اندر وی آسی میرا پیر علی۔ علی۔ زبان کے ساتھ دل مولا۔ علی مولا، علی مولا۔ میرا حاجت روا مولا۔ علی مولا، علی مولا۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ اے دکھاں دی کہاݨی سݨو، ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ بھلا ہو۔ رووݨ آلیا دعا منگی کر، شالا ہر بھیݨ دا بھرا جیوے۔ اللہ بھیݨ تے بھرا دا سانگا ہی کوئی عجیب بݨائے۔ جیڑھی بھیݨ دا بھرا کوئی نہ ہووے، ادھی رات ویلے علم تلے آ کھڑدی ہے، جھولی بݨا کے آہدی ہے، نبیاں دے مشکل کشا دا پتر ہے۔ ادھی رات ویلے تیرے بوہے تے ٹر آئی آں، میرا پیکا بوہا بند ہے۔ نوکر۔ نوکر۔ بھرا والیاں بھیݨاں ماݨ کریندیاں، کوئی میرا ہی ہووے، جیندا جڳ تے میں ماݨ۔ ہائے نوکر۔ کوئی میرا ہی ہووے، جیڑھا سال بعد عید تے میری سنبھال۔ خدا جیڑھی بھیݨ نوں ہک بھرا ݙیوے، اوندی جڳ تے تک نہیں پوندی، جیندے ݙو بھرا ہوون، اوندی کائنات تے تک نہیں۔ ساݙے رووݨ تے اعتراض کرݨ آلا کدی گھر ٻہہ کے سوچیا ای او کیہو جئی بھیݨ ہئی جیندے 18 بھرا، جیندے بھراواں دی قطار اچ عباس جیہا بھرا، حنفیہ بھرا، حسن، مرحبا۔ او جیندے عباس جیہے بھرا ہن، 13 ضرباں نال کٹھا بھیݨ دے سامݨے بھرا۔ آہدی ہئی میرا وس نوں لڳدا وے۔ ہائے۔ نوکر، ہتھ نہ جوڑو۔ 13 ضرباں نال کٹھا۔ آواز دے۔ بھیݨ تے بھرا، کائنات اچ حسین جیہا بھرا کوئی نہیں، تے عالیہ جیہی بھیݨ کوئی نہیں۔ محبت دا معیار، معیار ویکھ لا بھیݨ تے بھرا دی محبت دا۔ 10 محرم نوں لٹی، چادر لٹی ڳئی، نسل مک ڳئی، بازاراں اچ ٻہہ ٻہہ کے ٹری، شرابی نال ٻولی، قرآن تے ہتھ رکھی کی کراں، سارے ݙکھ علی دی دھی نوں بھل ڳئے۔ 15 رجب آئی، دیگر دا ویلا ای، آخری ساہ ہن، میری سئیں دے لب پئے ہلدے ہن۔ سجاد کن لاوے تاں ہکو ارمان یاد پئی کریندی ہئی، روندی رہی، بھیݨ بے وطن بھرا نوں، ہائے میں پوا نہ سڳی کفن بھرا نوں۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں، بھلا ہووی۔ نوکر، ہتھ نہ جوڑو۔ بسم اللہ حیاتی ہووی۔ روندی رہی بھیݨ بے وطن بھرا نوں، ہائے میں پوا نہ سڳی۔ گھن کے پور لٹیا ہوئے، ٹر پئی بھیݨ بے ردا، سانگ تے بھرا روندا رہ۔ آہدی ہئی کئی شام پئی سݨدی آوے، جیندے اوکھے موڑ۔ آہدن شام دے رضیل لوگ ہن، میں کلھی نئیں، بھرڄائیاں نال۔ دعا منگی کر، دعا منگی کر۔ شالا کہیں دے گھر کوں بھا نہ لڳے۔ ہائے ہائے۔ بھا لڳے تاں شالا گھر اچ کوئی مرد وی ہووے تے بھا بجھاوݨ واسطے پاݨی وی ہووے۔ تے جنہاں دے خیمے اچ ترائے ݙینہاں توں تس ہی تس ہئی تے بھا بجھاوݨ آلا ہی کوئی نئیں۔ اللہ دا عرش ہل ڳیا ہے، اللہ دا۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے ہک ہتھ اچ شبیر دا سر چایا ہے کمینے، تے ٻیا ہتھ چا کے آہدا ہے، لٹ لو۔ ہائے۔ فوج بھڄ پئی ہے۔ مینوں پتہ ہے تساں بڑے نرم دل مومن ہو، اللہ تہانوں تہاݙی ہائے قبول فرماوے۔ بڑا اوکھا، او اوکھا وقت ہئی علی دی دھی دی زندگی دا۔ پتہ ہی کیڑھا؟ جی۔ ہائے میں صدقے جاواں۔ میں ایسا وینڈ کر کے ویساں، رات بستر تے تہاݙی ہائے نکل ویسی۔ علی دی دھی نوں اس ویلے بھرا ہی بھل ڳئن۔ اس بی بی دے خیمے اچ حسین آوے آ پنج پنج وار اجازتاں منگدا ہئی۔ ہائے کر چھوڑیں، جیڑھی بی بی دے خیمے اچ حسین پنج پنج وار اجازتاں منگدا ہئی، اس خیمے اچ شمر آ ڳئی ہے۔ بے غیرت آہدے، ݙسو انہاں بیبیاں اچ عالیہ کوݨ ہے؟ ہائے۔ میں علی دی دھی نوں طعنہ ݙے کے آکھݨا ہے، سݙ عباس کوں۔ ہائے۔ او ہک لٹ تاں نہیں جیڑھی علی دیاں دھیاں نوں لٹ پئی ہے، ہک ہور وݙی لٹ پئی ہے۔ او کتھے ہئی؟ او مقتل اچ ہئی۔ او جمال لٹݨ واسطے آئے۔ ڄاݨدے ہو، جمال مکے چوں رلیا ہئی امام حسین نال، مکے چوں۔ اے ٹھیکے تے اٹھ گھندا ہئی، ٹھیکے تے۔ سارا سال مزدوری کردا ہئی، پھر سال بعد ٹھیکہ ہی بھریندا ہئی پچھاں، تے گھر دی روزی پاݨی وی انہاں اٹھاں چوں۔ اے جیلے انہاں امام حسین نوں حج نہیں نہ پڑھݨ ݙتا، تے مولا حج دا احرام عمرے چ بدل کے عمرہ کر کے ٹرن، تے کافی مکے چوں بندے نال ٹر پئن۔ بندے آکھیا، لعنت ہے انہاں دے دین ایمان تے، کعبے دا مالک حج نہیں پڑھ سڳدا، اساں کیڑھی پڑھنی؟ سواریاں تھوڑیاں ہن، بندے ڈھیر ہو ڳئے۔ اس ویلے جمال حرامی آ کے درخواست پیش کیتی امام حسین نوں، بھئی میرے نال 35 اٹھ ہن، تہاݙا حکم ہووے تاں تہاݙے قافلے چ رل جاواں۔ فرمایا، ٹھیک ہے۔ پھر کربلا پہنچے، 10ویں دی رات جݙاں امام حسین ݙیوا بجھوایا ہے تے وت جلوایا ہے تے ترائے مرتبہ ݙیوا بجھیا تے جلیا ہے، اس لے جمال وی اتھائیں ٻیٹھا ہئی۔ تے مولا فرمایا، جمال، تیری اڄ تک کتنی مزدوری بݨدی ہے؟ آہدا ہے، 1000 دینار۔ شبیر جیب اچ ہتھ پا کے 1000 دینار دے ہتھ تے رکھے۔ اڄاں اے ویہدا ٻیٹھا ہئی، مولا وت جیب اچ ہتھ پایا، 2000 دینار ہور چائے ایدے ہتھ۔ مولا، اے کین؟ فرمایا، اڳے تیری مزدوری ہئی، اے حسین دی عطا ہے۔ جے تاں توں شہید ہوویں تاں میرا نانا تینوں کوثر پیویسی، تے جے توں بچݨا چاہنا ہے تاں راتوں رات کربلا دے وچوں ٻاہر نکل ونڄ۔ اے اٹھی کے ٹر پیا، اتھوں تک ڳیا نا تے مولا فرمایا، ہک واری واپس آ۔ حکم۔ فرمایا، مینوں ایتھوں لے کے پیراں تائیں جوڑ کے ویکھ، میرے بدن تے جیڑھی تینوں چنڳی شے لڳے نا، او ہݨ منگ لے، کل میری لاش نہ لٹیں۔ ہائے۔ اللہ بھلا کری۔ میں بالکل چار پنج دن ہو ڳئے ہن، کربلا اچوں آیاں تے میں تے اس قابل نہ، میری طبیعت بالکل اپسیٹ ہے۔ اس واسطے میں سب توں چھوٹا جملہ ڳولیا ہے کہ تہاݙی عبادت بھی ہو جاوے، تے میری اتنی جرات ہے جتنا میں پڑھ چکا ہوں۔ قسم امام حسین دی، اس حرامی اس ویلے بڑی خوشامد، نہ، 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 نہ مولا، تساں کائنات دے وارث ہو، بس دعا کر چھوڑو۔ ݙو ترائے ٹٻے اڳاں ونڄ کے نا، اس ونڄ کے اٹھ ٻہا ݙتے۔ 10ویں دی رات، دن چڑھیا تے حسین لٹیوݨا شروع ہویا۔ تے جیڑھے ویلے اے ویلا ہویا نا، دیگر دا ویلا، اس ویلے ادوں لٹ پئی ہے نا، تے اس سوچیا جیڑھا حسین دا کمر بند ہے نا، بڑا قیمتی، ایہو کمر بند لہا لواں، میری نسلاں توں نہیں مکدا۔ دو ہی چیزاں حسین دے بدن تے قیمتی ہن، ہک انگوٹھی، ہک کمر بند۔ کمر بند علی اکبر دے نانکیاں ݙتا ہئی، انگوٹھی علی اصغر دے نانکیاں ݙتا۔ اے پھر لاشاں ڳلیندا ڳلیندا، چونکہ اس ویلے اندھیری چل پئی ہئی، اندھاری کربلا توں پہلے اندھاریاں کوئی نہ ہن، اے سرخ اندھاریاں۔ اے جیڑھیاں اساں ویہدے ہاسے، آہدے ہاسے کوئی ناحق قتل ہوئے۔ اے حسین کٹھا ہے تے سرخ اندھاری چلی۔ تے 40 دن تک رات نوں اگر سفید کپڑا ٻاہر پیا ہووے ہا تے صبح گھر والے ٻاہر نکلے نا تے اس تے خون دے چھٹے ہوندے ہن۔ 40 دن تک آسمان خون رنے۔ ظلم کوئی تھوڑا ہے؟ جنہاں دا قد رڄ کے بھراواں ہی ناہی ݙٹھا، انہاں نوں شرابیاں لٹیا ہے۔ اے بڑی دیر، چونکہ مٹی ہائی ساری، ہݨ بھی کربلا توں ٻاہر نکلو تے سارے ٹٻے ہن، اچے جھکے ٹٻے ہݨ بھی ہن، بڑے صحرا ہن، جیلے ہوا چلدی ہے تے دھوڑ ہوندی ہے، تے اس ویلے تاں گھوڑے بھڄے ہوئے، فوجاں بھڄیاں ہوئیاں، دھوڑ اٹھی ہوئی، کہیں نوں کہیں دا پتہ ہی ناہی لڳدا۔ اے لعنتی امام حسین ودا ڳلیندا ہے۔ جیلے لبھیا ہے تے لاش نال ٻہہ ڳئے، پچھاں ہی ویہدا ہے، فوج نہ آ جاوے۔ اس جلدی جلدی کمر بند اچ ہتھ پائے۔ حسین دا ہتھ دے ہتھ تے آئے۔ فرمیندن، کل رات جو تینوں آہدا ریہم، ہݨ جو میری لاش لٹینا ہے، پتہ ہی کل میکوں بھیݨاں ملݨ آون۔ میرا کمر بند نہ لہا۔ پتھر ہووے نا پتھر، او بھی رو پوسی۔ اس قسم چائی ہے، تیرے نانے دی قسم ہے، کمر بند نہیں لہیندا۔ حسین ہتھ چھوڑ ݙتے۔ اے اٹھی کے ٹریا، پھر واپس آ ڳیا۔ سوچیس کمر بند نہیں لہاوݨ ݙیندا، مندری لہا لواں۔ مندری اچ ہتھ پایس، بڑی دیر کوشش کریندا رہیا ہے، مندری نہیں لتھی۔ وت اخیر اس فیصلہ کیتا ہے، ہتھ تلے رکھنا، اتے تلوار مرے۔ بس سوچیس انگلیں ساریاں کٹی ویسن، متاں مندری آلی انگل نہ کٹیوے۔ وت سڄے کھٻے ہتھ مارے۔ اینوں پتھر لبھے۔ ایں تلے پتھر رکھا ہے، اتے غریب دا ہتھ رکھا ہے۔ اس علاقے آلیا، ایں حرامی تلوار ماری ہے، حسین دی انگل کٹی ڳئی ہے۔ زہرا دا ویݨ آئے، مویاں کوں کوئی نہیں مریندا۔ بی بی آہدی، حیا کر، میں اوکھا پلیندی رہی ہاں، میرا نفیس حسین۔ صدقے، صدقے بھلو۔ اے آہدا ہے، میں حسین دی انگل صحرا اچ سٹ چھوڑی، مندری جیب اچ پا لئی۔ اے ٹرݨ لڳا ہے، آہدا ہے، میں ݙٹھا ہک عرش توں نور لتھا ہے۔ میں لاشاں اچ سم ڳیاں، میں آکھیا، ویکھاں کیہا جیہاں نور ہے۔ او حسین دی لاش تے آیا، میں ݙٹھا ہے تاں شبیر دا نانا ہئی۔ اے آہدا ہے، میرے کن سݨدے پئے ہن، نبی ہکل ماری، حسین، نانا ملݨ آئے۔ آہدا ہے، لاش تڑپ ڳئی ہے، کبھے ڳل اچوں آواز آئی ہے، نانا، تیرا دین بچ ڳئی ہے، میریاں بھیݨاں اجڑ ڳئی۔ صدقے، صدقے، صدقے۔ پھر دوسری نور دی اماری لتھی۔ میں ݙٹھا ہے حسین دا بابا ہئی۔ اس آکھیا، حسین بابا ملݨ آئے۔ سر تاں نال کوئی نہ ہئی، سر تاں شمر لے ڳئی ہئی۔ اے آہدا ہے، کٹی ہوئی گردن اچوں آواز آئی، بابا، او تیری ولایت دی خاطر میں اکبر کوہائی پیاں۔ اے آہدا ہے، تیسری نور دی اماری لتھی، میں ݙٹھا ہے تاں حسین دا بھرا ہئی۔ جیڑھے بندے کربلا دے زوار ٻیٹھے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، ماشاءاللہ، کافی کربلا دے زوار۔ تے جیڑھے نہیں ڳئے، مولا تہانوں اسے سال بلاوے۔ جیلے ویسو، میری ڳل یاد رکھیا ہے، دلا اس پاسے، دلا اس پاسے نا۔ اچھا، اے حسین دی مقتل ہے۔ جیڑھے زوار ڳئن، انہاں نوں یاد آ ویسی، تے جیڑھے تساں نہیں ڳئے، تہاݙے واسطے دعا منگی کھڑاں، مولا تہانوں جلدی بلاوے۔ اے حسین دی مقتل ہے۔ مقتل دے دلا آلے پاسوں خیام ہے۔ مقتل دے ابھے آلے پاسے تلہ زینبیہ ہے۔ تے مقتل توں انج سدھا نہیں، تھوڑا جیہا اس چنڈ اچ انج کر کے۔ حسین جتھے کٹھا ہے نا، جیڑھی حسین دی مقتل ہے، اتھوں اٹھ قدم اڳاں حبیب ابن مظاہر دی قبر۔ حبیب دی قبر توں نو قدم اڳاں حسین دی ضریح۔ کتنے بݨ ڳئے قدم؟ 17، 17 قدم۔ جتھے کٹھا ہے نا، تے جتھے دفن ہے، اتھائیں میں مجلس مکینا، اتھے کٹھا پیا۔ ڳل اے ݙسݨی جو اتھے دفن کیویں ہویا۔ جمال آہدا ہے، میں ݙٹھا ہے حسین دی مقتل اچ نانا ہی آئے، بابا ہی آئے، بھرا بھی آئے۔ اے آہدا ہے، میں اٹھی کے ٹرݨ لڳا، وت ہک چوتھی نور دی اماری لتھی۔ آہدا ہے، میں رک کے ݙٹھا ہے، رب ڄاݨے اے کوݨ ہے۔ آہدا ہے، پتہ نہیں کیا راز ہئی، حق بݨدا ہئی مقتل اچ آویاں۔ نہیں، نہیں، حسین دی لاش توں 17 قدم دور جے میں ݙٹھا ہے تاں اس نور دی اماری اچ مرد ناہی، ہک مستور ہئی، جیندے ݙوہیں ہتھ پاسے تے رکھے ہوئے ہن۔ اتھوں نبی ہکل ماری ہے، زہرا! پتر کوں نیوی ملݨا۔ آہدی ہے، بابا ملݨ تاں آئی آں، مگر میرے حسین نوں آکھ میرا ادھار لہاوے۔ ادھار دا نام ہے، بغیر سر دے حسین دی لاش اٹھی پئی ہے۔ ماں آلے پاسے ٹردا ہی ڳیا تے آہدا ہی ڳیا، تیں کفن وچوں میکوں سݙیا اماں، بے کفن سݙے۔ او جیں ڳل کوں چمدے۔ صدقے، صدقے، نوکراں، نوکراں، بھلا ہووی۔ بغیر سر دے حسین دی لاش ٹر پئی ہے۔ کپیاں ڳل وچوں آواز پئی آندی ہے، تیں کفن وچوں میکوں سݙیا اماں، بے کفن سݙے۔ جیں ڳل کوں چمدے۔ بڑا بے مزہ کریندے ہو مینوں۔ ماں پتر کوں ملی، کیویں اٹھی کے؟ نہیں، نہیں، نہیں۔ زہرا مٹی تے ٻہہ ڳئی۔ پتر دی لاش جھولی سمائی۔ اللہ تہاݙیاں، جنہاں دیاں ماواں حیات ہن، اللہ انہاں دا سایہ قائم دائم فرماوے۔ پتر جوان ہووے تے ماں ٻڈھڑی ہووے، تاں ماں جݙاں پتر نوں ملدی ہے، یا متھا چمسی یا سینہ چمسی، تے ڈھیر ݙاڑھی چمدی ہن۔ میری سیݨ ارادہ کیتا ہے حسین دا منہ چماں۔ سر نال کوئی لائی، وت ارادہ کیتا ہے پتر دا ہتھ چماں۔ کوئی رووے تے بھاویں مڈھوں نہ رووے، سڄا ہتھ چایا ہے، زہرا دا ویݨ آئے۔ بی بی آہدی ہے، پتہ تاں ہاوی جو میں آوݨا ہے، ہک ہتھ دیاں انگلیاں پنج ہن، ٻئے دیاں چار ہن۔ حسین آہدا ہے، اماں تینوں کیا ݙساواں، سارا ݙینہہ میکوں لٹیندے رہے۔ کربلا دی نگری ہلݨ پئے ڳئی۔ بی بی پچھاں ݙٹھا ہے، قیامت دا منظر آئی، زہرا نوں دھی نظر آئی۔ پتر ای بھل ڳیا، حسین نوں مٹی تے سما کے محمد دی دھی بھڄ پئی ہے۔ عالیہ نوں ہاں نال لا کے پئی آہدی ہے، چادر گھن ڳئی ہے۔ بی بی آہدی، اماں توں پتر نوں کھڑی رونی، میں ایہا تاں ارمان ݙسݨ آئی ہاں، عباس دا قاتل ساݙے خیمیاں وچ ٻہوں دیر کھڑوتا۔ ماتم کر، آہدا ای تیرا گھن ڳئے ضامن۔ سیݨ دی چادر دا واسطے جھولی وچھائی، خرچ اخراجات نذر نیاز قبول فرما، ساݙی دعا قبول۔ اچھا، اچھا، ہتھ نہ جوڑو۔ ماں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، عباس دا قاتل ساݙے خیمیاں وچ ٻہوں دیر کھڑوتا، آہدا ای تیرا گھن ڳئے ضامن، برقعیاں دا میتھوں طنزیہ پچھدا۔ سݨسیں، بی بی آہدی، اکبر دا قاتل لیلیٰ دے سامݨے ٻہوں چر تائیں ہسدا۔ آل محمد واسطے جھولی وچھائی قبول، خرچ اخراجات قبول فرما، ساݙی دعا قبول فرما، دعا دے وارث دا ظہور فرما۔